ناظرین، عوامی نیوز میں خبرن جو سلسلو جاری ہے۔ ان وقت اسی تاں کے عادلپور میں خبر ڈیندا ہوں تو بیلے کھاتے جا نواں پوکھل ون ڀيلجي ويا آهن۔ سون جی تعداد میں چوپايو مال تازو جاول ببرن کے لتاڑے چھڈيو، بکرن ۽ رڈن کچڑا ون کھائی تباہ کرے چھڈن۔ اگون ڈی ایف او زیاد اللہ لگاری جي دور ۾ پوکھل ببرن جا ون وڏا ٿي ويا هئا، جيڪي ڌنارن روزانو تباہ ڪري رهيا آهن۔ پر چري تي پابندي هجڻ باوجود ٻيلي کاتي جي راهڪن جي مبينا ملي ڀڳ سان ٻيلو تباہ ٿيڻ جو خدشو پيدا ٿي ويو۔ ٻئي طرف شڪايتن جي باوجود به ٻيلي کاتي جو کو قدم نہ کھيو ويو۔ انن چيو تہ راہکن کي ڪيترا ڀيرا چيو آهي تہ مال بند ڪرايو، هو چون ٿا تہ ڌنارن کي جھلي جھلي ٿڪي پيا آهيون۔ آفيسرن کي ٻڌايو ٿا ڪو به قدم نٿا کڻن۔ مقامي ماڻهو مطالبو ڪيو تہ چوپايو مال بند ڪرايو وڃي، ڌنار ڀجايو وڃي، ٻيلا بچايا وڃن، ڌنارن خلاف قانوني ڪاروائي ڪري مال ڌڪ تي نيو وڃي، تڏهن ٻيلو بچي سگھندو۔ وڌيڪ خبرن ۽ تفصيل جي لاءِ وزٽ ڪيو اسان جي ويب سائيٽ awaminewshd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD۔